ڀائر مزي جي نه هئي. مزي جي پوء ڪهڙو مان ڪئي آ ڀاء جو مزي جي نه هئي ته هاڻي هيڏي اچو وري. مان نه ٺهرائيندو. ها ڀاء باقي ڇا صبح کان ته چئون ٿا ڀاء توهان نٿا حوالا سمجهو يار. الائي يار هڪ ماڻهو ڪنهن جي مجبوري هجي ڪنهن کي دير ٿئي ٿي بس توهان پنهنجي لڳا پيا هئا هي فلاڻا ٽيرا مٽيرا يار پوء ماڻهو ڳالهائي ٽيم سان يار پهريون ماڻهو گراهڪ کي فارغ ڪري بابا. ها ڀاء ٿورو ڇا ٿو ڪري ٿورو آهستي بابا. ڇا ٿيو؟ اهو سڪ ڏيو ٿا نه وري گهٽو ٿو اچي ٿورو. هي پاسو ڇو ٿو خالي ڪري ادا؟ ادا پهريان هيڏو وارا وار ٺاهيندم. اچا. پوء هيڏي ڪرندم. پوء وري هيڏو وارا ٺاهيندم ته هيڏو ڪري ٻڌندم. هيڏا وري ٻيهر ڪپڙو هڻي پوء. ها. پهريون استاد ويٺو آهي يار اهو اسٽائل ۾. ادا وار صفا اسٽائل هجي نه. ها. هڻ نه پاڻي ٻاڻي ابا ڪاٿي ٿي ويو خشڪو هڻ نه جان ڇڏايو نه ڇا ٿو ڪرين ماٽين ڇو ٿو ڀاء مٿي تي. ڏسان ٿو يار. يار توکي ٻڌايم به سهي پهريون ته يار اسان جو قضيو مري ويو آهي اوڏي جيڪو ايمرجنسي آهي يار. ڪير گذاريو؟ هيو مائٽ مڙئي هڪڙو. اڙي ابا منهن کي ڇو ٿو هڻين منهن ڌوئي آيو آهيان يار. منهن ڌوئي آيو هوم صبح جو يار. وارن کي هڻ نه ابا. الائي يار ڇا فون تي ڳالهائڻ لاء ماڻهو بس پوء اوڏي خيال بيٺو آهي مٿي. هي وارن کي وري فون تي لڳي ويو. ڇا ٿيو؟ ننڍڙو ڪاڏي هو؟ ٻاهر نڪري ويو ٻاهر هوندو نه ڳوليس نه وڏي وري مون کي فون ٿي ڪرين. ها مان هاڻي دڪان تي بيٺو آهيان ڪم ۾ هتي. بند ڪيو بند ڪيو بند ڪيو. ها گهراڻي آ منهنجي يار. ها پوء تنهنجي آ واهه پر اهو الله بس ڪري بند ڪر. ڏسي ڏسي ٻاهر ڳولي ته مان هاڻي ڪم ڇڏي تو ڏي اچان. ها چو بند ڪر مهرباني. هي وارن کي هيٺ سڌو بڌو ڪر، ڇا آهي ڦڻي ٽپي ڇڏي ائين بس اڀن ۾ آهي ته سڌو ڪر ته ٻڌائي ۾ به صحيح ڳالهه ته ڀاء اوڏي مسئلو اهڙو آهي اوڏي وڃڻو آهي ته اتي ماڻهو چڱي سيٽنگ ۾ ته هجن يار چڱا موٽا ماڻهو اچن ٿا اتي جيڪو آهي. وار ٺاهرائڻ وڃو ٿا. ها وار ٺاهرائڻ نٿا وڃون قضيو مري ويو آهي اوڏي ٿا وڃون يار. قضيو مري ويو آهي. وار اتي ٺاهرائڻ ته توکان نه اوڏي ٺاهرائيندم ڇا اڃا. وار يار تنهنجا صحيح ناهن ٺهيل پهريان. او تنهنجي ڪري ته آيو آهيان نه پهريان صحيح نه آهن هاڻي تون صحيح ٺاهه نه ڀاء ۾ ٺاهه. پهريان صحيح ٺهراء يا ڪٿان پوء مان ٺاهيندس صحيح ٺهيل ئي ناهن. تون ئي قرب ڪر پهريان تون صحيح ڪري نه. نه سائين خراب آهن سڄا سيٽنگ ئي ناهي ٿيل پهريان ڪرائي چڪي کان سيٽنگ سٺي ماڻهوء کان ته. هڪڙو منٽ سائين هڪڙو منٽ رڪيو. ڇا ڇا ٿيو؟ ها هوڙو ئي فون آ. ها باجي ها نه بابا نه نه پنج منٽ سو پنج ها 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 5 منٽ صرف. دفنائي ڇڏيائون. سامي ملائن ٿا يار مان چيو آ بس رک عمر جو ويڇوڙو آ منهن ڏسڻو آ يار ڇو ٿو ائين ڪري بابا جهڙا هن ٺاهه بابا ڇڏ بس نه بس جهڙا ئي خراب ٿيل آهن تان يار ها ته تون ٻيهر خراب ڪرين بس ٻاهر ڏين ٺاهه يار اتي خراب نه ڪندو مان ٺاهيندو آهيان ٺاهه بابا هي ڏسو جهڙا هٿ نه توکي ٺاهه تون هي مون کان نه ٺهندا وار سائين ڏاڍا خراب ڇا ٿن يار تو ڪونه ٺهندا ڪا انجن ٿو کولي ڪا گاڏي جي تو ڪونه کولندي يا ڪو اهڙو ٺاهرايا اناڙي کان ٺاهرايا ته هتان هي وڏا ڇڏي ويا هتان هي ننڍا آهن هتان ننڍا آهن. ابا اهو اناڙي آ تون ڄاڻ وارو آهين استاد آ نه. مان ته وڏو استاد آ 35 سال ٿيا آهن مون کي هن ڪم. ڪاريگر آ نه. اڳيان به ننڍا ڪري ويا سڄا. ا تون هاڻي قرب ڪر اهي جيڪي انهن خراب ڪيا آهن انهن کي تون سيٽنگ ڪر سهڻا. ان کي مان پرائو ڪم خراب ٿيل مان ڪيئن سيٽنگ. اڙي پرائو ڪم ڇا آهي ڪو پرائي پلاٽ آ ڪو جاء آ جو تون ڪر اوترو ڪيو اعتراض ڪندا ته سائين منهنجو مٿو آ مان توڏي پاڻ آيو آهيان يار. وري اچي وئي يار هڪڙو منٽ. ها هلو. عجيب ماڻهو آهي يار مان چوان ٿو قضيي جي ڳالهه اهو لڳو پيو آهي. ڪو مسئلو ناهي مان ان کي جيڪو آهي. هيڏي ٽيڪ ڇو ٿو ڏي ماتي يار. ڇا ٿيو. هيڏي پنهنجي ڪرسي تي هٿ رک نه يار منهنجي ڪلهي تي ڇو ٿو ٽيڪ ڏي. مان سمجهيو ڪرسي آهي. ها اڇا وي سي ڪنهن جي کلندي هن دفعي. نه يار مون کي ڏيو نه انتظار آهي اسان کي وي سي جو. نه نه مجاهد کي ڇڏيس مجاهد کي. سڄو وي سي بي سي کي هيڏي ڏسو اگر اسان جي وي سي هيڏي خراب ٿي وڃي يار هوڏي. مون کي بابا هن مهيني مون کي ڏيو وي سي مان ڪجهه نه ٿو ڪريان. ٻيو دڪان به ڪو اهڙو ناهي نه ويجهو ڪو اهڙو. نه نه مان کي مون کي اسان هر مهيني وي سي توهان کي. او بابا استاد. توهان اسان کي ڏيو. بابا ٻيو ناهي ڇا ڪو ڪاريگر. يار تون صبر ته ڪر نه بهترين ڪاريگر آ تنهنجا ڀلا. اڃا ڪهڙو صبر ڪيان اڃا ڪهڙو مقابلو ڪيان هي سڄو اڌ مان کي الائي ڇا ڪري ڇڏيائين وار منهنجا اڀا ڪري ڇڏيائين پهريون چڱا هيا. ٺيڪ آ ٺيڪ آ بس ٺيڪ آ بس هي مهينو مون کي ڏيو مٿيون مهينو هن کي ڏيو. ها ٺيڪ آ الله خير ڪندو ها ها. ٿي ويو نه ڪم الا. يار وي سي منهنجي نه ٿا نمبر منهنجو آهي نه ته. الا ڪندو ڀلي هي هيڏي هيڏي ڏس بابا هٿ ٿو وڌائي مون سان ايمرجنسي آهي يار هاڻي. ميسيج آيو آهي الائي ڪهڙو. اڙي بابا ڇڏي پوء پڙجانء ويهي ڪري يار هتي پوء ڪم ته هلي هيڏي. هلو صحيح آهي يار وار يار خراب آهن تنهنجا ڏاڍا. خراب آهن جهڙا به آهن جيئن به ٿين تنهنجو ڪم ناهي تون وار ٺاهه بس تون ٺاهه سيٽنگ ڪر ننڍا ڪر. ٺيڪ آهي سو. ها ننڍا ڪر سماء ڇا ڀلا هتي ننڊ ڪرڻ آيو آهيان سماء يار. باقي ڇا آهي ننڊ جو آرام ڪيو نه توهان. ويهه چئو رستو ٿي ويٺو آهيان سمهون ويهه. اڙي مڇن کي ستو هڻي کڻي وڃ. باقي. هي وارن جو منهن ڪارو ڪرڻ مڇن ڏي ڪاري ٿو هڻي يار تون. وار ڪٽڻا آهن. ها باقي ڇا ڪرڻا آهن پوکڻا آهن. ڪلاڪ ٿيو آهي چيو ته نه يار توکي وار ٺاهي سيٽنگ ڪر بابا. وري مڇن کي وتو اٿئي يار. منهنجا وار ڪيئن. ابا هاڻي مري وياسي ڀاء ڪاڏي کاڌاسي اسان. ابا سهڻا وڏو سهڻو آس تون الله جو گلاب رلا الله توکي نوازيو آ وار به پيا سهڻا ۽ مانجهن جو ڪوجهڙو ڪر مڙئي ڪجهه ائين ڏسڻ جهڙا ٿين. اهڙا نه ٺهندا. اهڙا نه ڪر بابا جهڙا آهن منهنجا ان کي تون ننڍو ڪر بس ننڍو ڪر بس سيٽنگ ويٽنگ نه ڪر ننڍو ڪر ننڍو ننڍو ها ننڍا ڪر ٻاهر سيٽنگ ڪي ننڍا ڪر. صفا مشين هڻان. اڙي گنجو نه بابا پيچ سان ننڍا ڪري توهان جو. اڇا. ها جيئن مان آهن گڌ ڪر. هنن کي اڌ ڪٽيان هيڏانهن اڌ ڇڏي ڏيان. هي وارن کي اڌ ڪر يار مٿي کي اڌ ڪندين ڇا ڀلا مٿو ڦاڙين ڇا منهنجو. چيائين ته اڌ مٿو ڪوڙ ته اڌ مٿو ڪوڙيائين. اڌ وارن کي اڌ ڪٽ نه جيڪي وڏا آهن انهن کي اڌ. اڌ لاهيان اڌ نه ڪٽيان. اڌ ٿو ڪٽين اڌ ٿو وارن کي يار. اڌ اڌ ڪٽيان. اي ٻي ٿا وري. ها جي ها نه بابا نه نه بابا ها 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 بس مان آيو مان آيو بس او رات ٿو بس چلو مٿو رکن ٿا پٽا بس بس ها لڳي يار سب ڇا هو گزي مري پيا ڪاري ڇا هتي مون لاء نه سامي ۾ هي ڪٿا کڻا ويٺو وري وري ماڻهو هوندا يار ڇا هي فضيلت آ ڪا ڇا ٿيو سائين؟ اڙي اڃا ڇا ٿيو هو چئو مان قضيو مري ويو ان کي پوري ويا هاڻي مان منهن به نه ڏٺو اڃا اڃا ڇا ٿيو منهن ڪارو ڪري ڇڏي اسان جو يار. اڙي بابا ڪپڙو نه ڏنيون وڃ. ها ڪپڙو نه ڏنيون وڃ سارو. ڇا آهي؟ ڪپڙو نه ڏنيون وڃ نه. اڃا ڪپڙو ڏيانء هي اسان تي اجلو ڪري ڇڏي منهن ڪارو ڪري ڇڏي اڃا ڪپڙو ڏيانء ڇڏ بابا هو دفنائي ڇڏيو اسان منهن ئي نه ڏٺوسين ائين ڇڏيندا آهن ماڻهو هي به نه لاهيان ڪپڙا.